السلام علیکم۔ تاریخ مکران مہترانی دیوان درسیں سنگت براتاں عبدالحمید رند ءِ طرفا باغ سندھ ءَ چہ سلام۔ ما واجہ سوال ایر کتگا کہ سندھ ءَ ہما دو بلوچ زالبول کجام بیتگاں کہ آیاں مزنیں قربانی داتا اور آیاں یکی نام ہنی کتاباں توکا وانینگ بیگئیں اور یکی ءَ ہنی جو استے آئی ءَ 10، 15 سال بی آئی ءَ ہمے قربانی داتگا اور مزنیں جنگے مڑتگا پاکستان آرمی گوما۔ اور آ زالبولا 10، 15، 20 سال، 20 سال ءِ توکا منا ایشانی جنگ بیتا، یعنی 10 سال بیتا، ایشانی انصاف شنگا بیتا۔ ایشی ءَ تقریباً 10 یا 15، 20 سال بی۔ آ جنین آدما جو نام کشتا، آ بلوچ جنینے، آئی ءَ مزنیں قربانی داتا، آئی نام ہنی کتاباں توکا، سبقاں توکا، اسکولاں توکا وانینگ بیگئے۔ دوئیں زالبول بلوچاں۔ واجہ سراج ءَ مائی کلاچی نام گے، مائی کلاچی تو باز کوہنیں ءَ ما تاریخی گوشتا، ما آئی ءَ گوشتا، ما کوہنیں نہ گوشگے، ما 50، 60، 70 سالی گوشت، 55 سال کوہنیں تاریخ کے ما ہمائی ءَ گوشگا آں۔ آ اے جنین ءَ باقاعدہ قربانی داتا اور ایشانی باز مزنیں نامے مرچی سندھ توکا۔ اے دوئیں بلوچاں۔ اے واجہ سراج ءَ مائی کلاچی ءِ ذکر کو، مائی کلاچی ءَ باز وقتیں آ ڈنا چے اتکا، آ تی کراچی شہر آباد کتگی، اے تاریخ کوہنیں تاریخے۔ آ ہستے واقعی آئی ہبر راستے بلوچے، بلے آ کوہنیں تاریخے، بلے اے جنین آدمانی ما ہبرا کنگا، اے یکیا 20 سال، 15 سال بی، یکیا 50 یا 55 سال، 60 سال توکا ایں۔ سلامت بات ئے۔ منی سوال ہمیشاں۔ دوئیں اگر شمارا دیوانا نیاینت، من جواب، ما شمارا دوئینانی جواباں دیاں۔ السلام علیکم۔ تاریخ مکران مہتران دیوان۔ نی کلاچی ءِ گپا، جو کلاچی ءِ گپا شما جنگا تا، اشی ءِ وقتا بھی باز وقت گوستا۔ چیا جو شاہ عبداللطیف بھٹائی رحمت اللہ علیہ شعرن توکا بھی ہستے، سر مورڑا جو ہستے، ہما شش برات بیاں، ہما ہپت برات بیاں، شش برات ماہیگ وارتے، ہپتمی آئے پد ماہیگا کشی۔ اے موریڑو خاندان، اے سندھی بیتگاں، بلے اشاں چے بھی پیسرا اشی نام کلاچی بیتا۔ چیا شاہ عبداللطیف بھٹائی ءِ شاعری توک ہستے۔ شاہ عبداللطیف بھٹائی شاعری توک ہستے، کلاچی رو کن۔ اے لفظ ہمیں کلاچی کن بیتا، ونا ما کن گوشاں گورم۔ ہمیں گورم توکا ہمیں ماہیگ بیتا۔ اشی مطلب ہے شاہ عبداللطیف بھٹائی من خیالا 1180 ہجری ءَ گے، شاہ چہ پہلا بھی اے کلاچی ءِ ذکر پیداک ایں۔ بہرحال نی کنفرم خبر نہ کسا کہ کجام سن ایں، کجام وقت ایں، بلے اے 300، 400 سال پیسریگیں گپے۔ اے واجہ شاہ عبداللطیف بھٹائی رحمت اللہ علیہ یک مزنیں شاعرے بیتا، اے سیدے بیتا۔ اے سید خاندانے بیتا، اے اصل اتکا عراق ءَ چے، عراق ءِ ملک ءِ مردمے بیتا، گڑا اتکا ادا، گڑا یک سندھی ایشی خاندان اتکا، گڑا اے وت نہ اتکا، ایشی پیرک اتکا، بن پیرک اتکا، دا سندھ آباد بیتگا، پدا ایشی جنین جو بیتا، شاہ بیگ ارغون، ارغون ءِ جنک بیتا، ہما ٹائم ٹھٹھہ ءِ بادشاہ بیتا ارغون، شاہ بیگ ارغون، گڑا ہمائی جنک کو مشے سیر بیتا۔ شاہ عبداللطیف بھٹائی جو ہنی ءِ مقبرہ ہستے حیدرآباد ءِ نزدیکیں قبر، اور سندھی زبان ءِ مزنیں، سک مزنیں شاعرے، اور آئی ءِ شاعری تقریباً جو توحید سرا ایں سجے، سجے اللہ ءِ ذکر اور توحید ایں۔ توحید ءَ چہ ڈن آئی شاعری نہ ایں۔ سورانی جو ہما سورانی سرا شاعری کتگی، بلے ہمائی ءِ جو اگر تو معنی ءَ چارے تو معنی سجے توحید سرا رو، سجے اللہ ءِ سرا رو۔ نی یک کسانی کوئی آئی یک شاعری گوشگا آں۔ گوشی واکا کرݨ کم موں، ٻدھڑ کم بروچ جو۔ نی ادا بروچ جو لفظ استعمال کتگی، بروچ بلوچا، بلوچا گوشاں، سندھی توکا بروچ بھی گوشنتی۔ گوشی واکا کرݨ کم موں، ٻدھڑ کم بروچ جو۔ گوشی پریات من کناں، پریات کناں، اللہ ءِ کرا ما دعا لوٹاں۔ نی ہما جو بروچ جو شی ظاہری معنی گوشتا، بروچ آ اللہ ءَ گوشگئے۔ شی آ اللہ منی دعایا قبول بکا، منی دعایا چن بکا، او قبول بکا، منی کار شر بی بی۔ نی آ نی یک دو معنی تو کشی شاعری ایں۔ نی باز اشی سکے شریں شاعری اور توحید سرا ایں درو۔ درو اللہ ءِ وحدانیت سرا ایں، توحید سرا ایں۔ نی بچا یک دگہ شاعری ایں، گوشی، اول الا علیم اعلیٰ عالم جو دھنی، قادر پنجے قدرت سے قائم آ قدیم، والی وحد وحدہ رازق رب رحیم، سو ساراهيان سچو دھنی، چئي حمد حڪيم، پري ڪري پاڻ ڪريم، جوڙيون جوڙ جهان جو۔ اے سجے شاعری اللہ ءِ وحدانیت سرا ایں۔ ایشی درو شاعری وحدانیت سرا ایں۔ اے وھدے شش ہپت برات بیتگاں، شش برات ماہیگا وارتگاں، اشانی قبر انگا بھی گلبائی چوک ءَ موجود ایں۔ ہپتمی برات بھی ہمدا کل ایں۔ گلبائی چوک، گلبائی شما کراچی اشکتا، لیاری علاقہ ءَ ما دریا نیمگا۔ گلبائی کننتی۔ گلبائی چونکا ہپتیں براتانی قبر موجود آں۔ اے داستان بیتا، قصہ بیتا، اے کردار بیتگاں۔ چہ شاہ عبداللطیف بھٹائی وتی شاعری توکا آرتگاں۔ بلے کلاچی ءِ جو نام ہے نا، آ نام انگا کوہنیں نے۔ اشاں چہ بھی کوہنیں نام ہے۔ چہ شاہ عبداللطیف بھٹائی وتی شاعری توکا گوشتا مرچیگا چہ 300، 400 سال پہلا کلاچی جو کن۔ کلاچی لفظ، اے کلاچی لفظ استعمال کتا۔ کلاچی کنا، کن، کن گوشاں ما گورم ما سندھی توکا۔ گورم بھی آپ جہل بھی آئی گوشاں کن۔ منا اے ذکر شاعرین توکا ہستے، شاہ عبداللطیف بھٹائی کو معمولی شاعر نے، مزنیں شاعر ہے۔ ہمیں وڑا کہ بلوچی مزنیں شاعر ملا فاضل ہے۔ اچھے قسم مزنیں شاعر بیتا۔ دنیا توکا سجے شاعر، سجے شاعراں منتا، اقبالا بھی منتا، تو تئی شیکسپیئرا بھی منتا، اور دگہ تئی مزنیں جو انگریزانی شاعر بیتگاں اور ہندوستان شاعر بیتگاں، شاہ عبداللطیف بھٹائی جو شاعری منتگی، باز مزنیں شاعرے بیتا۔ شاہ عبداللطیف بھٹائی ءِ جو شاعری ءِ مجموعہ ءِ، آئی رسالہ ءِ، آئی نام ءِ شاہ جو رسالو۔ آ سندھی توکا لکھتگی، بلے آئی توکا جو ہما الفاظ استعمال بیتگاں، ہما ہارڈ سندھی آں۔ اچو چو مئے وقت ءَ یک زمانگے مئے بلوچی ہارڈ بلوچی بیتا، یا آ لفظ کم کہ مردماں شمشتگاں، تو نوکیں نوکیں لفظ دراتکگاں۔ ہنی سندھی زبان جو استے، ما آئی شاعری ءَ وانیں، ہچے ہچے لفظ کایاں، معنی کایاں، بلے ما ڈکشنری ءَ پٹیں، آئینی معنی ءَ شوہاز کنیں۔ بلے سجیں شاعری سندھی زبان توکا بیتا، بلے لفظ آئی ءَ باز مشکلیں لفظ استعمال کتگاں۔ دومی ہبر ءَ سندھی جو لفظ سندھی زبان ءِ، اے الفابیٹ عربک ءِ، اے تئی 1858 ءَ اے الفابیٹ بنتا تئی سندھی ءِ، 1858 ءَ بنتا، یک انگریزی ءَ بنائینتا۔ آئی توکا نی جو حروف ہستاں، 52 حروف آں۔ مئے الف بے تے سے 52 آں۔ تو اے سجے شاعری جو ہستیں، اے سندھی زبان توکا اے باز مزنیں کتابے۔ اے کتاب ءِ نام ہے شاہ جو رسالو۔ اے واجہ نی شمئے مرضی ایں، گوشے ما جواب حال تیاں، بلکہ دیوان توکا چہ مردم نشتگاں کایاں تے، ہمے سوال منی زاننت ایں، ہما کجام دو زالبول بیتگاں سندھ ءِ جو آیاں مزنیں قربانی داتا، مزنیں نام کشتا۔ یکے وقت ءَ بی ہما حیدر بخش جتوئی وقت ایں، 50، 60 سال ایں، یکے وقت ءَ ہنیگین ایں، تقریباً 10، 15 سال ایں۔ ما دو زالبولانی نام جست کتاں، کجام قوم ءِ کتاں؟ شما انگا گوشے جواب دیاں، شما گوشے ما انتظار کناں، بلکہ براتے زانت ایں۔ اے سندھ ءِ دو اہم شخصیت بیتگاں، دوئیں زالبول بلوچ بیتگاں۔ نی ما اشانی پامیلاں بھی گوشاں شمارا۔ جو ہمائی ءَ 60 سال ءَ آئی ءِ پامیل بیتا، لاشاری جنینے بیتا، لاشار قوم ءِ لاشاری بیتا، اور اے جو 15 یا 20 سال شہ بیتیں، چہ جنگ بیتا پاکستان آرمی والانی گوما، اے ذات ءَ چانڈیا بلوچے بیتا۔ شمارا پامیل ما گوشتاں دوئینانی۔ نی بہرحال نام ءَ اگر شما گوشتے ما نام ءَ گران ءَ، اشانی قصہ ءَ بھی کاراں۔ یا اگہ بلتاں، بلکہ اچ سنگت دوست کایاں، بلکہ زاننت شخصیت دوئیں جنین زالبولی شخصیت سندھ ءِ عظیم شخصیت مرچی بھی سندھ ءِ مردم اشانی باز عزت گما نام ءَ گراں۔ مزنیں اشانی قبرن سر رواں سلوٹ کناں باقاعدہ۔ اشی باز بلاہیں بیتگاں مردم۔ اچھا، اے جو واجہ ابو عبداللہ صاحب، اے جو کتاب جو شاہ جو رسالو تقریباً ہرچ سندھی لوگا موجود ہستیں۔ ہرچ سندھی مردم جو ہستے اے کتابا وتی لوگا ایر کنتے، شا وقتاً پہ وقتاً وانی۔ ہاں، اچے بے تعلیمی مردم باز ہستا، این لوگا بلکہ نے وانندائیں سرپدیں مردماں کمے باز جو ونتگے تو تقریباً اے ہرچ مردمی لوگا اے طرح کتاب ملیتے شاہ جو رسالو۔